بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں فخر سلیم، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے فخر ٹی وی۔ دوستو، ٻہوں عرصے دے بعد شاعر اڄ ساݙی وٹھ اچ آئے تے اساں آکھے بھئی جیڑھا نا سارے دوستیں کوں کوئی چند اشعار سݨوا تاں تہاݙی نذر کرینے۔ شاعر ساݙے نال ٻیٹھے، دوست احباب وی سارے کٹھے ٻیٹھن تھئے، تاں تہاݙی نذر کرینے۔ شاعر تہاکوں سݨویندے ٻہوں اچھا ہی کلام، تاں سݨدے ہیں شاعر کولوں۔ جی شاعر۔ اسیں عاشق تے محبوب دا ایویں رولا بݨ ڳئے۔ واہ، ایہا تاں مصیبت ہے۔ محبوب کئی ݙینہاں واسطے اتھوں لڑ کے لڳا ڳئے۔ اچھا۔ تے عاشق اوندے ہجر دے وچ بیمار تھی ویندے۔ اللہ۔ منجے تے پیا ہوندے تے یاد آندی سی۔ ہاں ہاں۔ قاصد کوں سݙیندے۔ ٹھیک ہے۔ قاصد آ ویندے، پچھدے بھئی کیا مسئلہ ہے؟ تاں عاشق اوکوں آہدے، قاصد ونڄ اوکوں آکھیں چا۔ قاصد ونڄ اوکوں آکھیں چا، ہسی حال برا آ ݙیکھ تاں ونڄ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تیݙا ناں چیندے وت ڈھہہ ویندے۔ ہاں ہاں۔ سینے ٻلدی اے بھا آ ݙیکھ تاں ونڄ۔ ہسی وقت اخیر ٻلیندا نئیں۔ ہاں ہاں۔ ہسی وقت اخیر ٻلیندا نئیں، ݙیدھے تیݙا راہ آ ݙیکھ تاں ونڄ۔ ݙیکھ تاں ونڄ، واہ یار، واہ، واہ۔ تیکوں جیندیاں ݙیکھ غفور گھنے، ونڄے نکل نہ ساہ آ ݙیکھ تاں ونڄ۔ ݙیکھ تاں ونڄ، واہ، واہ، واہ۔ تاں قاصد ویندے، محبوب کوں ونڄ کے اوندا حال سݨیندے۔ اچھا۔ جݙاں او حال سݨیندے تاں محبوب وی ڈھہہ ویندے۔ اچھا۔ تے جیں ویلے ہوش آندی ہے تاں قاصد دے نال بھڄدا ہویا اپݨے عاشق کولوں آ ویندے، یار کولوں آ ویندے۔ تے عاشق جݙاں دور کولوں ݙیدھے نا اپݨے محبوب کوں آندا، تاں پہلے تاں بیمار پیا ہئی، پچھے منجے تے اٹھی ٻیٹھے۔ اچھا۔ ہاں۔ ہاں، واہ یار۔ تاں آہدے، ہݨ کیوں رسدیں؟ محبوب کوں آہدے۔ ہاں۔ ہݨ کیوں رسدیں توں نال میݙے، سنگتاں شوق دیاں لائیاں ہانی۔ واہ واہ۔ میکوں نال رلا کے سینے دے، ہاں، ٻاہیں ڳل وچ پائیاں ہانی۔ واہ یار واہ، واہ یار واہ۔ ݙوہیں توڑ نبھیسوں مردیاں تئیں، قسماں سائے دیاں چائیاں ہانی۔ ہانی۔ سٹ پتیاں غفور تے پھلاں دیاں، مینہ وانگ وسائیاں۔ وسائیاں، واہ غفور خان، واہ، واہ غفور خان، واہ۔ ایندے وچ کوئی شک والی ڳالھ نہیں دوستو، ٻہوں ہی اچھا، زبردست۔ کیوں جو ساݙے محاورے دے وچ تقریباً بس ایہو عشق۔ جی، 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 عشق۔ جی، بالکل ایویں۔ جو ہے۔ شروع توں ایہو رولا پڑیندا شروع توں آندا پئے۔ جی ہاں۔ تاں ٻہوں ہی زبردست بہترین کلام ساݙے واسطے لکھی پئے ہن۔ ݙو بند ہن اور بس بند ہن۔ ٹھیک ہے نا سائیں؟ تاں ساکوں یقین ہے ساݙی ویڈیو تہاکوں پسند آسی۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ ٹھیک ہے سائیں؟ اتنے تک اللہ حافظ۔